محمد، لالو غلام حسين، حاجي لکمير، جي ڏاڏڙا سرڪار جو ميلو، ڀٽاري، سيفل پري جي مهرباني سيفل پريو، لالا غلام حسين، حاجي لکمير. حاڪم کي واه واه واري زرداري واه ها واري زرداري پهلوان لالو غلام حسين پٺاڻ. حاجي لکمير، قدر ڪيو منهنجا ڀاء، هن کان پوء دادلو ايندو. ۽ اچي اچي دادلو، دادلو اچي ميدان ۾، اچي انٽرنيشنل دادلو راهو قربان اچن، دادلو ۽ قربان اچن، هجاري، غلام حسين پٺاڻ. پهلوان، جي عباس، جي فقير سولنگي عباس، جي ڪمدار رمضان، ڪوشوني پير بيگ سولنگي، علي بيگ سولنگي، سکپور، سکپور جا سولنگي. جيئو سولنگي چلڪ ناويان ۽ ڀيان جي فقير سولنگي عباس جي ڪمدار رمضان ڪوشوني پير بيگ سولنگي علي بيگ سولنگي سکپور سکپور جا سولنگي جيئو سولنگي چلڪ ناويان ۽ جيئو سولنگي چلڪ ناويان ۽ ڍولاڻي واه لالا حاجي ڍولاڻي گلشن خان ڍولاڻي ياسين پهلوان حاجي لکمي زرداري لالا غلام حسين. پٺاڻ، قدر ڪجو منهنجا ڀاء، انعام ڏجو. تاريخي ملاکڙو. ان مان جيڪو چڙهيو پهلوان ويندو امداد ملاح، حاجي صاحب ۽ غلام سرور هوٿو، جي فقير وزير، جي وزير فقير، اڄ دادلو پهلوان، اڄ الله داد راهو، هوشياري. جيڪو چڙهي مهرباني ڪري ٻانهين نه ڀڃجو انعام ڏئي پوء ويندا مهرباني توهان جي. چيدو جي ڏاڏڙو منهنجي شاگرد ڪريو ته گل سوچي ته مان وڙهندس. پهلوان نصيب آلا ڪلو پهلوان واه واري شر واه واري گلڙ شر واري شر هل جڙيا ويهو بابا واري شر واه ويهو هلي هل جڙيا ڏئي. قربان پهلوان دادلو ميدان ۾ قربان دادلو قربان پهلوان دادلو ميدان ۾ قربان دادلو قربان دادلو واري پٺاڻ جا پٽ وا ادائي پرديسي آهي مسڪين پهلوان پري جو آهي هي نيٽ تي ڏسجڻ لاڏو غلام حسين هي سانگهڙ جو پهلوان آهي سانگهڙ جو سهڻو پهلوان آهي.